لبیک۔ اپݨا دربار تے دردار۔ سلامت ہووی یا غیر سوہݨے نارائن کوں نہ کݙاہیں۔ لبیک۔ پاک سرکار دی حقدار سلامت۔ سلامت۔ لبیک۔ اڄ عید دا ݙینہہ ہے نا بھائی۔ سویر دے پاک بزم دے وچ حاضر تھئے ہیں، جیڑھا جو میرے شہنشاہ دے بلبل پاک سٹیج تے حاضر تھئے، ایہو عرض کیتے جو اڄ عید دا ݙینہہ ہے۔ لیکن ساݙا اختلاف ہے کجھ عید دا ݙینہہ۔ میری پاک سائیں کرم نوازی فرمیسن۔ فرضی ذات مجاز کوں حقیقت دا رنگ ݙے کے ساکوں سرفراز فرمیسن۔ عرض ہے کہ نیمۂ شعبان دے پاک مہینے توں ہک نویں رو چلی ہے۔ او رو اے ہے جے ٻجھارت ایکٹ لاڳو تھی ڳئے۔ بس صرف ایکٹ نہیں، آرڈیننس جاری تھی ڳئے۔ اچھا، بہت اچھے۔ صدقے ون٘ڄا جی ہووی۔ ہووے ٻجھارت۔ ہووے ٻجھارت۔ تے لطف اے ٻجھارت دا تے کہ ٻجھی ٻجھائی تے مگر ٻجھارت۔ بہت اچھے۔ ہک رل کے نعرہ سݨاؤ تے میں۔ قلندر ذکر پاک ودا کریندے اپݨے پاک وارث دا۔ لوکاں کوں ودا آہدے چھوڑ ݙیو غفلت دی نندر کوں۔ کیوں؟ آہدے او میکوں دین حقا دا وسواس پئے ڳئے۔ کیوں؟ جو ابلیس ول آئے نمازی دے رنگ اچ۔ بہت اچھا، بہت اچھا، بہت اچھا، بہت اچھا۔ زندہ باد۔ دین حقا دا وسواس پئے ڳئے۔ جو ابلیس ول آئے نمازی دے رنگ اچ۔ نمازی دے رنگ اچ، اچھا۔ جیڑھلے قلندر نے سئیں اے ٻول کیتا ہے۔ بہت اچھا۔ سامعین آہدن وارث دی خیر ہووی۔ کوئی نویں سݨا۔ اچھا۔ یاد ہے، ہر ویلے نویاں، ایہو نویاں دا مالک، ایہو عطا کریندا۔ پہلے پہلے کہے کیا قسم جو شدا دا منگتا بݨے، نہ ہرگز عطا دا منگتا بݨے توں باقر۔ نہ کہیں کریم کوں پنݨا آوی، اوں ویلے سوچ کے پنے۔ جی ہاں، توجہ میرے پاسے رہے۔ صدقے، صدقے۔ ارے شدا دا منگتا بݨے نہ ہرگز عطا دا منگتا بݨے توں باقر۔ کیوں آہدا ہے بقا نہ پیسی جزا دا منگتا، عطا دا منگتا بقا کوں پیسی۔ توجہ میرے پاسے رہے۔ آہدا ہے جزا دا منگتا بݨے نہ ہرگز، عطا دا منگتا بݨے توں باقر۔ بقا نہ پیسی جزا دا منگتا، عطا دا منگتا بقا کوں پیسی۔ آہدے بقا توں مطلب خدا ہے میݙا۔ آہدے بقا توں مطلب خدا ہے میݙا۔ جزا توں مطلب ہے دنیا عقبیٰ۔ واہ، واہ۔ توجہ میرے پاسے رہے۔ بہت اچھا، بہت اچھا۔ بقا توں مطلب خدا ہے میݙا۔ جزا توں مطلب ہے دنیا عقبیٰ، خدا کنوں جو خدا کوں پنسی، خدا گواہ ہے، خدا کوں پیسی۔ ایندے بعد جیڑھلے قلندر نے سئیں اے نویں سݨوائی ہے نا، جی۔ سݨݨ والے آہدن قلندر ڳالھ تاں بڑی خوش تھی کے کیتی ہے۔ ہاں۔ مگر تیݙے لہجے تے درد پردہ محسوس تھیندے مونجھ۔ کیویں گزردی پئی ہے؟ آہدن نصف کل دا مالک، کل دی کائے تے کل دی کائے۔ پاک نعلین ٻدھیندا کݙاہیں نہ آوے تے وݙے حال دی پئی گزردی ہے۔ کیویں؟ آہدے کیا ݙساں صورت احوال گزردی پئی ہے۔ حال بے حال بہرحال گزردی پئی ہے۔ اگر جئیں کنوں ساکوں زمانہ ہے رکیندا باقر، نصف ساݙی اوں جان جہان نال۔ چلو سائیں، مجمع دے وچ نعرہ وڄے۔ قلندر کوں پچھلی ڳالھ یاد آ ڳئی ہے، ٻجھارت۔ او آہدے بھئی ہݨ ٻجھارتاں شروع تھیندیاں ہن۔ جی ہاں۔ ٻجھارت ہک ہے، مگر اوکوں گھتیا کئی رنگاں دے وچ ڳئے۔ اوکوں پایا مختلف اقسام دے وچ ڳئے۔ ٻجھارت ہک ہے۔ ٻجھارت منڈھ پیا ٻدھے قلندر۔ آہدا پئے ہک ٻجھارت ہے سݨو، سݨ کے ٻجھارت ٻجھسو۔ ٹھیک۔ جیڑھی آہدا عرش ہے جیندے تلے، سوہݨا او جوڑا کیندا ہے۔ واہ، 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 واہ۔ بڑی یاد، بڑی یاد۔ صدقے، صدقے، صدقے۔ ہک ٻجھارت ہے سݨو۔ ہاں۔ سݨ کے ٻجھارت ٻجھسو۔ آہدا عرش ہے جیندے تلے، سوہݨا او جوڑا کیندا ہے۔ اتے کون عادل ہے؟ عدالت کیندی لڳسی باقر، سبز پرچم اے ذوالفقار تے گھوڑا کیندا ہے۔ بہت اچھے، بہت اچھے۔ بڑی یاد ہوگی، بڑی یاد ہوگی، بڑی یاد ہوگی۔ ٻجھارت ہے سݨو، سݨ کے ٻجھارت ٻجھسو۔ اوئے عرش ہے جیندے تلے، سوہݨا او جوڑا کیندے۔ کون عادل ہے؟ عدالت کیندی لڳسی باقر، سبز پرچم ذوالفقار تے گھوڑا کیندے۔ نعرہ حیدری۔ آہدے کون غائب ہے زمانے تے جیڑھا حاضر ہے؟ واہ، واہ۔ اگر نظر نہیں آندے تاں اپݨے اکھیں دا قصور ہے۔ نہیں تاں او تاں کہیں توں نہیں لکیا۔ جے لکدا جے اے ذات اگر ہک منٹ کیتے اپݨے آپ کوں اوجھل چا کرے نا، عالمین بابا کیا کہ اور بدل۔ ہمیشہ روبرو ہے۔ قادر نہیں دیکھے نا۔ ارے کون غائب ہے زمانے تے جیڑھا حاضر ہے؟ اوئے کیندی نعلین دے سائے تے جہاں وسدا ہے۔ ارے کیندی نعلین دا سایہ ہے جہاں دی جندڑی، ݙول کس جان جہاں روح رواں وسدا ہے۔ نعرہ حیدری۔ قلندر مجمعے توں بے نیاز تھی کے اپݨے امام زمانہ دی پاک بارگاہ دے وچ عرض پیا کریندے، دانندۂ رموز خفی، راز الاجل۔ سبحان اللہ۔ او تیرے تمام راز دا ہے باب کھل ڳیا۔ اگر بھاویں ہے راز اتنے حجاباں دے باوجود، نتوں میں کھلݨا ہا جیڑھا کجھ ہے زمانے۔ لکھ دفعہ، لکھ دفعہ۔ اللہ بھاوے۔ دانندۂ رموز خفی، راز الاجل، او تیرے تمام راز دا ہے باب کھل ڳیا۔ ارے بھاویں ہے راز اتنے حجاباں دے باوجود، نتوں میں کھلݨا ہا جیڑھا کجھ زمانے دے۔ عشق ہووے کل دا مالک دی، اللہ بھاویں اللہ اللہ کر کے آ مکا تے چنڳی پئے کریندے۔ رل کے نعرہ سݨواؤ بڑے۔ قلندر ٻجھارت پیا پیندے، آہدے ہک جوان جیویں ٻجھارت پاتی ٻئے دے اتے۔ آکھیا بزرگا، اگر توں ایں ویلے ٻجھ گھنیں، ایں ویلے میݙی جھولی اچ کیا ہے، تاں انڈے تیݙے۔ اچھا۔ واہ، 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 واہ۔ واہ۔ اچھا۔ اگر بزرگا توں اے ٻجھ گھنیں کہ میݙی جھولی اچ کیا ہے، اے انڈے تے، ہاں۔ اے انڈے تیݙے۔ ہاں۔ ݙوجھا نمبر لیندے۔ اچھا۔ نال اے ٻجھ کے تے اے نال چا ݙسیں جے ہن کتنے، تاں 10 دے 10 تیݙے۔ بات نہیں کیا۔ ٻجھارت ہی رکھ دیے۔ ٹھیک ہے۔ ہݨ توں ڄاݨ ٻجھ کے آپ۔ اچھا۔ سرکار، ایریا ٻیٹھو دبئی تے اوندے نال ساݙا کوئی واسطہ نہیں، ساݙا اوندا ویزا کائے نہیں۔ جیڑھا اتھاں ٻیٹھے، میݙے وارث دے کرم اگر اوندے سر اتے بحال ہن، کݙاہیں نہ چکسی ٻجھارت ٻجھ ڳئی۔ آندے ٻجھارت دوستو، میرے آپ ٻجھائے وے، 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 ٻجھارت دوستو۔ حق اے، حق اے۔ ٻجھارت دوستو، میرے آپ ٻجھائے وے۔ ٻجھارت دوستو، میرے آپ ٻجھائے وے۔ ٻجھارت دوستو، میرے آپ ٻجھائے وے۔ سمجھ نہ آوے تیکوں رول سچائے وے۔ ٻجھارت دوستو۔ نعرہ حیدری۔ ٻجھارت دوستو، میرے آپ ٻجھائے وے۔ ٻجھارت دوستو، میرے آپ ٻجھائے وے۔ سمجھ نہ آوے تیکوں رول سچائے وے۔ ٻجھارت دوستو، میرے آپ ٻجھائے وے۔ ٻجھارت دوستو۔ او میاں منڈھ ٻجھارت دا ٻجھ ڳیا۔ ٻجھارت کیڑھی ہے؟ او سݨو اے سائیں، اوندے پاسے توجہ ݙیو، کرم پنو تے اوندے نال ٻجھو۔ فجر دا تارا چڑھ فلکاں تے آیا ہے، فجر دا، فجر دا تارا چڑھ فلکاں تے آیا ہے، ہمیشہ خیروں دی تیں حق سمجھایا ہے۔ فجر دا تارا فلکاں تے آیا ہے، فجر دا، فجر دا تارا چڑھ فلکاں تے آیا ہے، ہمیشہ خیر اوندے جئیں حق سمجھایا ہے۔ ٻجھارت دوستو۔ نعرہ حیدری۔ قلندر دعوت چا ݙیندا ہے، آہدے ݙیکھو تے سورج شیشے وچ پیا ظاہر تھیندا ہے، تے سورج، تے سورج شیشے وچ پیا ظاہر تھیندا ہے، تے اوندے ایندے وچ نہ فرق ݙسیندا ہے۔ تاں ݙسیندا پیا ہے۔ تیکوں دوست دشمن ڄاݨدے ہن۔ اگر ایں ویلے دوست بے نیاز ہو ونڄن تاں قلندر کن کوئی علاج کینی۔ ہاں۔ بذارت شیخ آہدے، طلب جئیں خوشیاں دی ہر دل وچ پائی ہے، طلب جئیں، طلب جئیں خوشیاں دی ہر دل وچ پائی ہے، خوشی جئیں خوش تھی کے خود آپ کھلائی ہے۔ بذارت دوست توں میری آس مجاہد، بذارت دوست توں میری آس ایندے بعد قلندر آہدا ہے، وݙے تاں وݙے تھی ڳئے، انہاں دے نال ساݙا واسطہ کوئی نہیں، کیونکہ وݙیاں دے میدان وچ اساں عزیزاں دی صف وچ شمار ہوندے ہیں۔ اساں اپݨے عزیزاں دی صف وچ عزیزاں تے اکھ رکھ کے ڳالھ کریسوں کیا؟ تے رنگی ٻالاں کوں پیا سبق پڑھیندا ہے، تے رنگی، تے رنگی ٻالاں کوں پیا سبق پڑھیندا ہے، عمل دے تختے تے کیاپور نپیندا ہے۔ نبی دا گھبرا۔ ول پڑھو تاں ول میں گھبرا۔ کائنات دے بھیجی خاطر ڳئے، جیڑھا کجھ فریدا پیا کریندا۔ تے رنگی ٻالاں کوں پیا سبق پڑھیندا ہے، تے رنگی، تے رنگی ٻالاں کوں پیا سبق پڑھیندا ہے، عمل دے تختے تے کیاپور نپیندا ہے۔ بذارت دوست توں میرے آپ گزارے، بذارت دوست۔ ایں بجھارت دی باریک توں باریک شک سمجھو تاں باریک ہے، موٹی توں موٹی شک سمجھو تاں موٹی شک ہے۔ کیڑھی آہدا ہے؟ تے کشتی موجاں وچ پیا آپ تریندا ہے، تے کشتی، تے کشتی موجاں وچ پیا آپ تریندا ہے، ضعیف ہے مگر ونڄ ول ول لیندا ہے۔ ٻارہویں سرکار، ٻارہویں سرکار، بانی مقصد، مقصد پاک، نعرہ حیدری۔ کشتی موجاں وچ پیا آپ تریندا ہے، تے کشتی، تے کشتی موجاں وچ پیا آپ تریندا ہے، ضعیف ہے مگر ونڄ ول ول لیندا ہے۔ بجھارت دوست توں میرے آکھ بجھارے، بجھارت دوست توں میرے آکھ بجھارے۔ تے کشتی موجاں وچ پیا آپ تریندا ہے، تے کشتی، تے کشتی موجاں وچ پیا آپ تریندا ہے، ضعیف ہے مگر ونڄ ول ول لیندا ہے۔ بجھارت دوست توں میرے آکھ بجھارے، بجھارت دوست۔ کائنات اپݨے مقام کوں ہل سڳدی ہے، زمین و آسمان اپݨے مقام کوں چھوڑ سڳدے ہن۔ اگر میرے امام زمانہ جیڑھا ارادہ اپݨے مقام تے رکھے، ہک مقام تے نہیں۔ موجاں وچ پیا آپ۔ ایندے بعد قلندر ایں ٻجھارت دے دوران بھئی ٻوٹے ہکل کے آہدے، خدا تہاکوں اکھیں ݙتیاں ہن اور عقل سلیم عطا فرمائے، اکھیں دے نال ݙیکھو اور عقل سلیم دے نال سوچو چا۔ بھنور دے ویڑھ دے وچ پئی کشتی چلدی ہے، بھنور دے ویڑھ دے وچ پئی کشتی چلدی ہے، تے گل دے پور کوں پئی اڄ زندگی ملدی ہے۔ نعرہ حیدری۔ قلندر ایندے بعد ٻئی ٻجھارت پیندا ہے، ٻجھارت ݙوہا ہے، اوندی ٻئی شق ہے۔ آہدے او شق، اکھیں آلے تاں اکھیں آلے رہ ڳئے، ایکوں اندھا ہی تسلیم کر ڳیا ہے۔ کیڑھا؟ کریمی اپݨی نوع اظہار کریندا ہے، کریمی، کریمی اپݨی نوع اظہار کریندا ہے، تے سڄݨاں دشمن کوں میݙا جھولی پیندا ہے۔ کریمی اپݨی نوع اظہار کریندا ہے، کریمی، کریمی اپݨی نوع اظہار کریندا ہے، تے سڄݨاں دشمن کوں میݙا جھولی پیندا ہے۔ ٻجھارت دوست میرے آپ ٻجھائے وے، ٻجھارت دوست۔ شیخ دی شعر سݨو۔ ہو سڳدا ہے قلندر ٻجھارت ٻجھ کے ݙتی ونڄے۔ ہو سڳدا ہے ایں ڳالھ کوں چیڑھا کیتی ونڄے۔ خوشیاں۔